5 و17 دقيقة على جو راديو. رانا في رمضان العشية، رانا هنا أنا ودانيال ريمان بوطاق بيسير باش نرافقكم منا حتى الدقائق الأخيرة اللي من قبل الفطور. بصح دوكا ما راناش وحدنا في استوديو، التحقوا بنا الضيوف تاعنا وقلنا لكم بلي سي دو غراند سوربريز والفتوهم في على يعني الشاشة التلفزيون تاعكم بوندون كاع رمضان، وماشي غير على رمضان، يعني سي دي فيزاج اللي qui font partie intégrante de la culture télévisuelle ولا cinématographique ولا تانيك لا كولتور تياترال تاعنا في الجزائر. نخلي دانيا تقول لكم شكون معنا. شوف علي مقبل قلت لي راكي ميته دوكاني حسب جرعه انرجي حلقات الله يبارك راهم معانا ثله من الفنانين. شوفوا من بريزونتيهم لكمش بزاف من ديكسيونير تفتحي ما كاش اللي ما يعرفهمش. معانا القامه الفنيه حسن بن زراري، مرحبا بك، صحه رمضانك، نورتنا. الله يبارك فيك و vraiment je suis très content. Pour moi c'est une surprise de trouver هاد l'ensemble de jeunes هادو كانوا نحوسوا عليهم بالريق الناس في هاد لي جون اللي يطلعوا لنا شويه المورال. ربي يخليك. Voilà et puis je suis très content d'être là et puis appelez-moi une prochaine fois comme vous voulez. ان شاء الله. avec plaisir. ربي يخليك. ومعانا تانيك اللي خلاص ما ولاش يستغنى عليها في البلاطو، معنا نورا بن زراري غنية عن تعريفية تانيك. مرحبا بك نورا، شرفتيني، أول مرة حتجوزي معايا. مساء الخير وشكرا على الاستضافة. أول مرة نجوز في جو راديو وراني نشوف اللي جون ما شاء الله راهم منورين يا عمري. ربي يخليك. الله يبارك والله ما شاء الله. مرحبا بك. الله يخليك. ومعنا تاني علي، وحده ما حبش تكبر، ما فهمناش علاش. باسكو عرفناها بلونشونات، عرفناها باد جيرل، عرفناها كل شيء. انت واقيلا عرفت على الفراعنه وما على باليش. معنا ايمان نوال. مرحبا ايمان. اهلا، مساء الخير، صحه رمضانكم و merci pour ces retrouvailles مع monsieur بزراري مع نورا. ça fait longtemps ما تلاقيناش. et merci pour ces retrouvailles. merci نوال. اي يعني اترونجمون بين ثلاثه جبتوا على ناس من الحسيتي. exact. oui. bah oui, c'est vrai que ثم ناس من الحسيتي. ثم لو كوبل سي داير في الناس من الحسيتي اللي تفورما جو كرو. absolument. C'était comment la rencontre? Absolument. 2002. En 2002. 2002 voilà. كيفاش صارت لا رونكونتر؟ يعني la rencontre. نو على بالها بلي تلاقيتو في البلاطو مي يعني écoutez بصح écoutez هي au départ في ناس من السيتي moi je parle de l'Université 1. J'étais directeur artistique. Donc je dirigeais un peu les comédiens. Mes amis qui sont des Mazalouhiyin ou des Toufaou. Et puis donc j'ai écrit encore une dizaine de sketchs, de numéros. Et donc il y avait un premier numéro اللي حبينا نديروه أنا وبيونا. Ou alors comment il s'appelle Jafar, non? Gnaoui. Gnaoui, il avait la tête pour... donc, c'était un sketch où il y avait deux couples, alors différents l'un de l'autre, vraiment. Le couple l'autre couple, donc il y avait Gnaoui, il fallait lui trouver une compagne. Biounam a présenté Nora, comme quoi elle sortait de l'école, elle est diplômée de l'école, etc. Et c'est là où... Donc je l'ai dirigé, Gnaoui, on l'a dirigé, on a fait la jalouse. C'est ça. Le sketch, c'était la jalouse. Et c'est là que je l'ai connue. Bon, elle n'était pas... c'est-à-dire, elle avait peur, c'est vrai qu'elle c'était sa première... oui, c'est ma première expérience. Surtout en face de Biouna, donc il faut vraiment être... Il faut avoir du courage. Oui. Et voilà, c'est comme ça que ça s'est passé. Voilà. D'accord. Bon, il y a beaucoup de détails aussi. سي حسن، احنا على بالنا باللي شاك اني تقول لنا لا ميم شوز، يعني كل ما نسمعوا الانترفيو تاع سي حسن يقول لنا النيفو تاع المنتوجات التلفزيونيه تيتيرا راهو يتدهور، راهو ينقص من عام للعام. اسكو هذا العام الكومونتير تاعك يفا ديفيرون؟ Oui, il va être différent. العام هذا je vois pas beaucoup de choses. C'est vrai qu'à force de zapper, on voit rien. Et à force de zapper, on peut pas juger. On peut pas juger. هذاك تشوفوا 10 minutes, هذاك تشوفوا 1 minute, هذاك. Mais d'une manière globale, sur le plan technique, je parle. Sur le plan technique, c'est un très très bon niveau. Qu'il y a une amélioration? L'amélioration, parce qu'il y a des anciens qui sont dans le jeu. Qui m'a Yahyaoui dans
La Casa Diel Kamal. La Casa Diel Kamal. Il a fait un éclairage cinéma. Quand même, il faut être vraiment sous pour ne pas le remarquer. C'est extraordinaire. Et donc, et même certaines figures, يشرفوا. Oui. Certaines figures يشرفوا في الكوتي تمثيل وكل شيء. Ce qui nous manque, وهذه نقولها نقولها دائما وما نحبسش منها. Il nous manque la direction d'acteur. Ça nous manque بزاف. Voilà mon fils. يعطيك الصحة. ان توكا لهذا العام شفنا لو روتور تاع بزاف اسماء في اللي تاع لونسيان جينيراسيون توكا اللي عاودوا ولاو لي زيكران العام، وثاني شفنا بوكو دو نوفيل تيت، يعني ناس اللي سوا داروا دي زيكول دو تياتر وهذا وين التحقوا بالمسلسلات كيما باغ اكزومبل خوله مرداسي اللي كانت هنايا، ولا ثاني الناس اللي ما كانوش كاع في لو موند تاع التمثيل وجاو هذا العام. احتكيتوا بين زوج في بلا نوفيل جينيراسيون هذه، يعني ايمان ماشي حنا نقول لك بلا نوفيل جينيراسيون باسكو تي ان فيت سي لا سي لا جينيراسيون بون، يعني راكي نعم راكي مع هذوك راني مع هذوك. دونك احتكيتوا بلا نوفيل جينيراسيون باغ اكزومبل كيما نورا بنزراري كانت مع ديدين كلاش في احوال الناس ايتترا. دونك vous avez été en contact مع لي جون تاع لا نوفيل جينيراسيون هذوما، واش رايكم؟ بون في ليكسبيريونس هذه تاع احوال الناس، احتكاكي مع هذوما كانوا معنا شويه كذا قدم كيما بهيه راشدي ايتو، كانوا يعني ومع لي نوفو مع لي زونسيان يعني كانت سهله الامور، ويعني كانت باينه وسهله. سي دي جون دو ميتيي وعندهم ليكسبيريونس من قبل خلاص كانت باينه. مع لي نوفو تاني سيتي با ديفيسيل، كانوا يسمعوا كانوا يعني موجودين يعني باش يكونوا في المستوى. مام المخرج كان خدم هذا الكوتي تاع دابيتود حسن يقدر يقول ما عندناش ديريكتور ارتستيك كي ديريج ان كوميديان بصح في هذه يعني امين بومدين اللي نحييه يعني من هنا نقول له يعطيك الصحه الى ترافايي سور سا باسكو سي ان كوميديان فوالا باسكو سي ان كوميديان وي سي ان كوميديان الى ترافايي سور سا افيك دي كوميديان اللي كانوا جدد ما كانوا اللي كاين اللي جامي يخدموا هذوكم لي جون اللي شفتهم وكل جامي يخدموا جامي يقابلوا كاميرا الى ترافايي سور سا ولا ديريجي تو الموند بريسك. يعني كاين فورماسيون اللي ندارت ديريكتومون سور لو سيت دو تورناج، يعطيك الصحه. سي با دي جون اللي جاو سون فورماسيون مي تفورماو لتما. يعطيك الصحه. وشنو كانوا يسمعوا؟ كانوا يسمعوا، كانوا يجيو يسقسيونا اسكو نديروا هكذا ما نديروش هكذا. هذه الحاجه المليحه والميزه اللي خلتهم يعني يخدموا خدمه ما شاء الله عليهم. الله يبارك. انا حابب نكمل نسقسيك جوستومون في هذا السياق. لعبتي الام تاع ديدين في احوال الناس هذا العام، وحنا على بالنا بلي كي بوندون اون بيريود دو تورناج قد ما طول ميم لو ليان هذاك اللي كاين بين لي دو بيرسوناج يقدر يروح بالك لحاجه واحده اخرى بين لي دو زاكتور. كاين اسكو كاين اليان اللي تكريا بينك وبين ديدي كلاش؟ والله شوف يعني كون نقول لك يعني هذه لا سيري كيفاش جازت نقول لك حاجه ان تورناج دو 20 جور. داكور. انا كانت عندي معاه ملاقات تاع 4 5 جور با بلوس. بصح والله يعني ماشي بزاف بصح تحس هو تاني كان حاب يخدم. وي تحسه كان حاب يخدم ويجي يسقسي ويقعد ويسمع. سي ديجا كانت هذه العلاقه اللي خلت البيرسوناج تاعي يتقابلوا امه وولدها. بيان سور ميم سي سيره احوال الناس راهي ناجحه بكل يعني المعايير. وانت الله يبارك يعني انا نشوفوا لي كومونتير راهم يقولوا نورا بنزراري الله يبارك يعني عاشت الدور. وشنو هو الشيء اللي خلاك يا سيدي قولي لنا السر اللي خلاك تعيشي هذا الدور؟ ما ديروهاش بزاف مسألة يا لا اجي اكزيست يا جماعه. الماء اكرازي برا عنده شوفوا غير ما كاش منها. انا مكر على كل حال. الحمد لله الحمد لله يا ربي. moi je lui ai dit قبل ما تبدا moi quand j'ai vu je lui ai dit que ta carrière vient de commencer. انا ce que j'ai
التريك اللي قلت لها هذا وين داز لا كارير تاعك باسكو سي فري qu'elle a eu un rôle beaucoup de gens ont aimé et c'est ça ce il faut voir ce que pensent les gens dehors. C'est vrai, صح. Voilà. انا مانيش افتراضيه بزاف مواقع التواصل ولا نحكم عليها واش كان يهضروا الناس في المواقع التواصل قد ما نشوف البرا واش كاين. انا ردة الفعل الجمهور البرا هذيك هي اللي نامنها باسكو سي سانسير سي دي جون حاجه ملموسه صح ماشي تاع فولورز و جو سي با كوا اي تو جو سي با مي انا هكذا ما كانش كيما حاجه ملموسه. باغ كونطخ ايمانويل حنشوفوها في عملين هذا رمضان. ايمانويل من بكري دايره البوز على كل حال ويحبوها الناس على بالي فيها لو بوز. مهم الناس اللي يتبعونا يكونوا راضيين هذاك الشيء اللي يخلينا نحسوا احنا شويه. لا الله يبارك عليك. انا شخصيا نحب نشوفك يعيشك في كلش سواء في لي ريزو سوسيو ولا في التلفزيون ولا هذا العام حنشوفك في الكوميك بوكو بلوس. وي سا ما مونك اون بلوس افيكتيفمون هاد الخطره مشينا بعدنا شويه على الدراما وعاودت رجعت للفكاهه كما بديت في ناس من حسيتي اللي كانت سلسله فكاهيه. العام كانت تجربه واحده اخرى مع كادر جريو وخساني ومصطفى العريبي عبد الله جلاب وسورتو مع لي جون تاع وهران في التسعين. وي دي جون تاع لي كوميديان دو بلا حدود دونك لي زونسيان دونك جاي لوكازيون هاد الخطره اني نتلاقى بهم ونخدم معاهم اي فوالا جو بونس سي اون بيل اكسبيريونس. ودارماني ثاني سيت كوم على ما دارماني الوغ سي ان كونسيبت جديد باسكو انفا هو مزج ما بين نجيب العمراوي لو رياليزاتور مزج ما بين فكره برنامج يحكي على الطبخ و سيت كوم فبالتالي مزج ما بيناتهم ودار قصه وين ماني الجده تحكي لنا تحكي العائله تحكي لولادها وولاد ولادها على اصل الاطباق الجزائريه. Et donc je pense que c'est un programme qui peut intéresser la ménagère enfin المراه ولا ميم الرجال. دي فوا جي دي امي سي فري هذيك الحكايه اللي حكيتوها على النتوم كاينه منها نقول لهم وي il y a eu des recherches et effectivement normalement c'est censé être le enfin ça peut être une légende peut-être mais pour la plupart des histoires c'est des histoires vraies et donc même les enfants تخلقي لهم حكايه يعرفوا الاطباق تاع الجزائر منين جات فوالا. سوبر. عندنا ضيوف هايلين اليوم دونك نعاودو نذكركم اللي رانا مع السي حسن بن زراري مع نوره بن زراري ومع ايمانويل. رانا كيف حتى للسبعه يعني ما على باليش شحال نقدروا نقرديوهم هنا معنا. لا الحصه حتى للسبعه هي تحلى صح هي الحصه حتى للسبعه دوكا صديقو وين يروح الحوار يعني احنا لازم نروحوا نديروا برك فاصل صغير ونعاودوا نوليو لكم. و 31 دقيقه في جو غاديو رانا في رمضان العشيه مازلنا كيف حتى للسبعه ومعنا مع الضيوف تاعنا. كنا معاك ايمانويل بالك سي ليكزامبل ميم باسكو اون جينيرال مع لي زاكتور تاع لا نوفيل جينيراسيون ما عندناش هذاك لو ريكول تما كيقولوا كاين فنانين تاع لونسيان جينيراسيون بيقولوا فوالا سي دي جون اللي بالك ما كانش عندهم لا فورماسيون تياترال وما كانش عندهم كل هذا الشيء واش راهم يديروا في التمثيل ايتترا. معاك انت عندنا ان اكزامبل تاع اون اكتريس اللي بالك ما جازتش من لا فورماسيون كلاسيك اكاديميك ايتترا مي اللي صافي ان بون مومون اللي هي في الدومين واللي كي نوزو فير تاني دو تري بو مومون تيليفزيون دو تري بو مومون دو سينما تاني ريسامون. دونك واش عندك تقولي لهاد لي كريتيك اللي راهم يديروا على لا نوفيل جينيراسيون تاع الصح؟ بون انا جو بونس كا مومون يفو لا تلفت لي منين نبدا منين بغيتي. بون سي بيان دو كريي دي ديبا اي دون بارلي كل واحد يمد رايو اي تو. Ce que j'en pense, je pense que chacun a sa chance dans la vie, dans tous les domaines. Après, il est vrai que domaine artistique et surtout dans la comédie ou l'art ou je sais pas ce genre de domaine où là où يخلوا الناس تحلم parce que ça fait rêver, ça fait rêver et donc les gens ont envie de rêver, de vivre ce rêve, ils disent pourquoi pas. Mais il est vrai qu'il faut respecter ce métier, qu'il faut respecter l'art auquel on veut toucher ou là qu'on veut exercer. C'est la première condition à mon avis. Donc لازم تحترم هذا الشيء اللي راح تقدم منه وما تديروش كطريق للشهرة فقط باسكو نشوف انه رجعت فيه سهولة. ça reste dans le monde entier un domaine qui est difficile à y accéder يعني c'est pas très accessible mais c'est devenu malheureusement accessible. اللي يحب يتعرف اللي يحب يتشهر même au sein de des gens ou là pour faire son business
il passe par Instagram, il passe par une production, et c'est bon, et ça fait le buzz. Bon, il travaille beaucoup sur l'image تاعهم et donc ça les travaille. يقول لك انا نجيب فلان باش يجيب la communauté تاعو ومن بعد هذا يخدم هذا. Mais après je dis pas بلي ما عندهمش chacun a sa chance. C'est juste qu'ils نستعملوه برك باش نتشهروا فقط et pas non pas par passion. Ou chez les rednecks, c'est quand les producteurs ou là genre ينساو les comédiens, les gens du métier ou يجيبوا ناس juste parce que voilà ماشي ممنوع. جعفر il a toujours fait, Jafar Gassem il a toujours ramené des têtes pour rafraîchir un peu l'image et tout haka. Mais il a toujours plus qu'équilibré. Il ramène les gens professionnels ou ما يجيب لك un casting وين يخلي ناس تبان. Et encore il travaillait beaucoup sur la direction artistique. Donc ولكش ما عندك حاجه فيك راهو يخرجها وراح تبان et puis يا تقعد يا ما تقعدش. ou sinon جوستومون هذا هو ديبا ولا هذا هو الموضوع اللي ما حبش يخلص ولينا نطرحوه ديرنيامون بزاف. وجينيراسيون جديده تقول لك لي زونسيان راهم يطيحوا علينا بزاف. مي احنا نقولوا اشاك فوا يجينا كاش ارتيست هنا يقول لك لو مينيموم دو سافوار. Non, après ما نقدرش نحكم على انسان. Le débat qui parfois me dérange personnellement, ما نقدرش نطيح على un jeune juste parce qu'il n'a pas fait de C'est formation. exactement ça. Tout simplement. Après il faut apprendre. كاين كتاب كاين هذه malheureusement on n'a pas où se former en Algérie. كاين اللي يقدر كاين اللي ما يقدرش. Après si on n'a pas le bac on peut pas vivre sa passion. ما تقدرش تدخل ليسماس. Donc كاين امور اللي خلاتهم ما يتفورموش. مي جو بونس كو صح هذا ما يمنعش انه ما يتعلموش نوال. كاين في بالك يتعلموا سور لو تيران يتعلموا من الكبار ما يجوش. او فيت لو بروبليم ما باش ولا تلحقكم الهضره ولا vous avez vu sur des plateaux là. اليوم باغ اكزومبل ان كوميديان حتى بقدر ما كانت سيد بن زراري ولا نورا لو كان زعما تجي تقول انايا هذا الشيء قلقني ولا مي سو برين بور كي اي سو برين بور جو سي با كوا اي سي دي كابريس و تطلب الكاشي تاعك مي وي il parle d'un cachet وش حاسبين روحهم. Mais ce qui dérange, c'est qu'aujourd'hui, parce que il n'y a pas de confidentialité, ou là, كاين اللي يظلموا. أنا واحدة من الناس ما نحبش الناس تهدر في الآخرين. ولكن il y a des gens professionnels اللي ما عندوش شرحي غير من واحد اللي في عمره 20 ans ولا 30 ans. يجي يقول لك quand même il y a des comportements تاع هاد لي جون وليو يتعلموا وليو يركزوا يسمعوا تو. Au contraire, ils viennent jouer les stars sur les plateaux au point où يلحق المنتج ولا المخرج ما يقدرش يهضر معاهم. et ça c'est malheureux. صح. اي جوستومون بالك نقدروا ناخذوا راي سي حسن اللي راهو معنا اليوم. يعني قامه يعني كنقولوا بلي سي اسطوره في الفن الجزائري. نهضروا على باترويالاس كرونيك دي زاني دو بريز ونهضروا على سي فريمون ان غران نون اللي جاز من المسرح ويعتبر المسرح كمدرسه. وعلى باله بكل هذا الشيء جوستومون كيفاش نقدروا نكادريو دي جون بلا ما نقتلوا المواهب تاعهم وبلا ما نخليو لا بلاص لدي ديباسمون. شوف انا جي تو طون سولفي البروبليم. جي سولفي البروبليم. لا فوت elle est à l'état. On le veut ou non. Parce que هاد لي بتيت اكسبيريونس تاع لي برودكتور اكزيكوتيف نعاون فلان نجيب فلان نجيبو هكاك اكسيتيرا بور لي زيدي. وون بو با ايدي ان جون نجيبو ديريكتمون نحطو في لا فوس او ليون. سي ان بو امبوسيبل. هذا سي دابور سي ان ميتي كي تري سونسيبل. C'est un métier, il faut l'aimer d'abord. C'est la condition sine qua non. Il faut d'abord l'aimer. Dès qu'on aime ce métier, alors là, ça devient autre chose. L'État doit intervenir. Moi, je suis pour l'ouverture de conservatoires. Bah oui. Si on arrive, on a l'Iberg de 58 wilayas. Wallah el adim, dans chaque wilaya, il y a un conservatoire de musique, il y a un conservatoire d'art dramatique, etc. chaque wilaya خرجوا منها واحد un génie, on peut le voir. Et c'est ça qui est très très important. C'est pas dans les tournages qui juste يبدا رمضان نبداو نلموا في الجماعه بعد يخرج رمضان سي بون دوك الجماعه وين يروحوا. نتلاقاهم ساكن يقول لي عمي حسن كيف نديروا. نقول لهم انا شوفوا لي تروب اماتور كل سي فوز افي دي تروب اماتور تدخلوا فيهم. سي فوز افي روحوا شوفوا لي ميزون دو لا كولتور لي ديريكسيون دو لا كولتور.
نبعثوهم لتما مساكن ils sont perdus. ils en veulent. وما كاينش ثاني دي ميتيي كي سون انيكزيستون في الجزائر اللي بالك راهم يديروا الخدمه هذه في بلدان واحد اخرين سادير دي زاجونس دو تالون دي زاجونس دارتيست ايتترا اللي يروحوا هما جوستومون يحوسوا على هذه المواهب واللي يقولوا لهم واش خصهم ايتترا سادير لاكومبانيومون هذا اللي il est inexistant في الجزائر. Il est inexistant. Moi, je ne le vois pas, à part quelques agences de casting. Ça, c'est professionnel. Il y a 2 ou 3 agences de casting professionnelles. C'est tout. Mais sinon, l'accompagnement, il ne peut pas se faire par une association. Impossible. Impossible. Les comédiens, je vous assure, j'ai presque 50 ans de métier. On n'arrive pas à avoir un statut. On n'est pas arrivé à avoir nos propres statuts. كي نروحوا نشوفوا في بلدان اخرين نبكيو اون بلور يا 10 ans في Damas quand j'ai vu le syndicat تاعهم comment il est c'est lui qui distribue les rôles le syndicat تاعهم c'est le casting ما عندهم s'il n'y a pas d'étrangers في مصر c'est comme ça que ça se passe c'est comme ça qu'on طلعوا les jeunes c'est comme ça نطلعوا لا الور حنا مازالت فينا داك التربه تاع المعرفه هذيك تاع ولد خالت عمي لازم يسون نعطي له اون شانس ونعطي له اي تروك سي فري كيل فو دوني لا شانس او جون مي سي با ان ميتي كي في بور تو الموند اوسي سي با ان ميتي كي في بور تو الموند ولكن بزاف ناس اللي راهم شايفينه اليوم كوم ايطون بالك اون مين دورت معنا نهضروا على لي كاشي ايتترا انا جامغي بيان كل يوم عندنا جوستومون 3 كوميديان من ديفيرونت جينيراسيون اللي يقولوا لنا سيتي كوا البروميير كاشي تاعكم باش نشوفوا ان بو بليس كيف à quel moment نقدروا en gravi les échelons c'était quoi votre premier cachet le premier كاع انا نقول لك البروميير كاشي ما نحسب non c'est-à-dire le premier cachet c'est-à-dire باش نشوفوا انه بالك il faut peut-être accepter on بالك est-ce que négocier n'a pas négocié est-ce qu'il fallait prendre de premiers rôles même avec des revenus pas très importants باش نقدروا نشدوا في فن نحبوه ونروحوا بعيد voilà c'est ça mais écoutez donc le premier cachet tout dépend de la durée ça fait combien d'années عليك هذا نحكي لك الكاشي تاعي باترياليست ولا نحكي لك الكاشي تاعي تاع اسمها ولا لا انا عصابوطار نحكي لك البرمي كاشي تاعي تاع عصابوطار ماني با مكروار الو سي با يا 2000 دينار مي حنقول لك 70 ولا 200 هذوك سنوات كيك شوز 2000 دينار اون ايتي كونطون نشطحوا بلا محارمه ترجعوا لا تلفزيون وسربيو لنا واحد الورقه كاك ورقه تصديو 2000 دينار بون moi ça me dérange pas de parler de mon cachet sur Patrouille à l'Est j'ai eu 1 million 100 غير بيت غشيت كي قالوا لي عندك 1,100,000 عاد حاكميني ما تفكروش بينا alors الوقت هذاك j'étais enseignant j'étais instituteur je touchais 200,000 par mois 2,300 dinars par mois je touchais الوقت هذاك alors bon alors voilà bon donc maintenant après ça c'est amélioré bien sûr ça s'est amélioré par rapport aussi à جوستومون بالك انتوما مسيو حسن خليني نقول لك استاذ حسن بن زراري انتوما بالك ما كنتوش تحوسوا على الدراهم قد ما كنتوا حابين تبيرسيو في الدومين مش ما نحوسوش على الدراهم سي سي فو با كو سا سوا تابو سي فوالا يعطيك الصحه مي بيان سور مي سيتي با نوتر بريوريتي با وي لا باسون تغلب يعطي هذاك حقك احنا حبينا هذا الدومين هذا كي نخدموا بقلبنا ماشي سي بور لو بوز كيما يهضروا درك ولا بور لارجون ولا بور فيغ اون فواتور ولا نو حنا كي دخلنا للدومين دخلنا باسكو حبيناه وسكن فينا وحبينا نبينوا المواهب تاعنا جوستومون وخدمنا على هذا سي اون باسيون اون فري باسيون une passion mais aussi il faut que ça nous fasse vivre aussi bien sûr parce que c'est une passion et c'est un travail اني معاك كوتي ارجون اني معاك بصح احنا اونايمي وي سكو جون ديزي tout à l'heure كيما قالت ايمي باسيون يعني تتغلب كيما قالت ايمان على كلش ساعات تتغاضى على لو كاشي اللي مدوه باسكو ماهوش يحقق مي كي تشوف لو رول وتشوف الخدمه وتشوف باللي كاين هذاك وتحب هذاك لو رول
والله تنساه. سي سا سي en fait الفنان لازم له يعيش من هذاك C'est normal, سينو bien sûr. يسيطا. Mais en fait, c'était l'objectif justement de ma question, c'est-à-dire que Belek, on sait que c'est un domaine qui est très difficile, Fedzaïr, que Belek, Lyouma, qu'il y a des jeunes qui ne font pas partie du domaine, les Rahom Sheifenou, uniquement de ce côté-là, يعني Belek, Rahom Sheifein, voilà, une communauté, on a des séries, des caché, on a rien, alors que qu'il y a une naisse, les sacrifiés ou des heures et des heures d'entraînement, des heures et des heures de travail, les des années de قراية. Et effectivement, Mindek, les sélectionnés des rôles ou la قبلوا des rôles, les كانوا عاجبينهم ليهم en tant que satisfaction personnelle, كتر من une satisfaction financière. Absolument, absolument. Dania? Justement, أنا حبيت نولي شوية على الباركور تاع مدام نورا. نورا بن زراري من الناس من حسيتي الأحوال الناس. أنت يا بالك عشتي دو بيريود. قولي لنا واش تبدل من هذيك الوقت لهذا الوقت. بزاف حوايج يعني ملي بديت من قبل ناس من حسيتي باسكو كنت درت افلام سينمائيه ومن بعد ناس من حسيتي سيتي لو بروميير سيت كوم اللي بديت به ودخلت به للتلفزيون من تما درك يعني غون ديفيرونس في بزاف حوايج. خدمت لي سيت كوم، خدمت مسلسلات، افلام سينمائيه، وانا نهضروا بوكو بليس على وش يجوز في التلفزيون. تبدلت كوتي تكنيك، الدعوه تطورت بارابور كنا نخدموا شي الكاميرا ولات دركا راهي بليزيور كاميرا. تطور كوتي تكنيك هذا يعني هذا مفروغ منه. كوتي كوميديان بزاف قالتها لي هكذا بزاف باسكو بكري كنا كي بدينا حنا درنا كيما حنا مخضرمين بين لي زونسيان لي فري. الحمد لله كانت عندنا الفرصه ان اشتغلنا مع الناس قمه في التمثيل، قمه عندهم قامه باش توقف انت قدام تحشم ما تحشم تقعد ماشي كيكونوا هما. انا كي بديت فيلم سينمائي تاعي كان مع رماس الله يرحمه، كانت بيونه، كانت ليندا ياسمين ليبوك، فاتحه سلطان. والله العظيم كي ندخلوا للبلاصه وين راهم قاعدين تجينا كبيره وهقه. كي نبدو ريبيتيسيون ما نحشموا نروحوا ريبيتو ايور، ما اون ريبيت با افيك. تروح انت البيونه ليبوك تقول لها روحي ريبيتي معايا، ما جاياش. انا كنت مع طالبه في المعهد نحشموا نروحوا ريبيتو مع الاسيستون حتى نتحفظ وتريبيتها مليح، بصح كي توقف قدامهم والله مسيو حسن كان يوري لك شويه. يوريني والله بديت جوستومون هو اللي زاد حفزني في هذا. وي الله يبارك. ما تخو ويدي في الباركور beaucoup plus. Je l'ai conseillé, Maurice. Non, Hassan, tu m'as conseillé sur des, ما فيهاش عيب. sur les déplacements, sur les déplacements, Orientation. les gestes, les déplacements. أنا درك درت الدراسة تاعي في المسرح، مسرح زي والتلفزيون زي والسينما زي. يعني الشهادة لله هو اللي عاوني أكثر إني شديت روحي في الكوتي هذا تاع التلفزيون. جوستومون حبيت نولي لك ايمانويل، قالت كلمه مليحه هي الدعوه تطورت. احنا كنا نشوفوا بزاف يعني فنانين ولا ممثلين بكري كنا كي نشوفوهم نستمتعوا نضحكوا اكسيتيرا، مي دوكا كي رانا نشوفوهم ما نقدرش نقولوا بالك الاداء بالك بصح يعني ما تادابتاوش مع الوقت اللي رانا فيه. اسكو انت راكي بور هاد الهضره ولا كون بالك عندك تي ريفيرونس باش تقولي هذا الكلام دونك ما على باليش مي اسمع اسكو بارابور او كوميديان وي هل لازم الفنان لازم يكون يتادابت مع الوقت ولا كاين بزاف فنانين كنا نشوفهم كنا نستمتعوا دوكا ماهمش يبانوا بون سي سور كي تسقسيهم يقول لك ماهمش يعيطوا لي صح. دوك ماشي قضيه الفنان برك اللي لازم يتاقلم مع avec quoi déjà avec c'est quoi de nouveaux codes de société, de nouveaux codes de la comédie مانيش فاهمه. non je pense pas parce que au fait c'est vrai que الحياة اللي رانا نعيشوها رانا ندخلوا في زمن واحد اخر، زمن وين التكنولوجيا وانترنت ويعني المعايير عديدة تبدلت في مختلف المجالات بما فيها المعايير اللي تخص ربما الصورة
الصورة والصوت، دونك كل ما هو إنتاج تلفزيوني وهو إنتاج سينمائي. فبالتالي علاش سي با لا جينيراسيون اللي تأقلم مع سكي سو بريزونت جوستومون حنا لا ريبونس تاعك qui est souvent parce que aujourd'hui لو كان نروحوا نسقسوا لا نوفيل جينيراسيون تاعنا et c'est malheureux نشوفوا باللي ما عندهمش تقريبا ما عندهمش علاقه مع كل ما هو فن جزائري. مانيش نقول لك لازم تعرف اصل الكراكو منين جا وتخيط وروح تضرب في الانستغرام على شكون اللي دار الكراكو الاول والقفطان نو سي بلو بروفون كسا لا كولتور تاعك روح عرفها ولا. دونك جو بونس كو ديجا يفو نتقربوا من كو سوا الفن تاع الغناء ولا الموسيقى ولا نعرفوا سكو سي كونا كوم ريشيس. ابخي في زوج نتاقلموا نمشوا مع انا نتعاشروا سي نورمال. دونك نمشوا في الطريق هذايا من غير ما نطيحوا هذه المسؤوليه على ممثل ولا على مخرج ولا مي جوستومون ان شاء الله كنت جاوبت باسكو راني نسمع في روحي جات نشوف non فهمناك en tout cas parce que il y avait une كل شيء حابه تقولي c'est qu'il y avait une époque وين في الجزائر ولا peu importe كاع les pays du monde en général وين c'était les médias qui dictaient le goût تاع الببليك. يعني نقولوا بالك بلي في لا راديو هي اللي كانت ديسيدي واش رايحين يسمعوا الناس، لا تيلي هي اللي حد ديسيدي كيل تيب دو كونتوني رايحين يحبوا الناس. اليوم اون امبرسيون بلي كاين ان انفيرسمون دي فالور بلي اون فو ا تو بري ساتيسفير لي غو تاع الببليك كيما راهم ولا يعطيو لهم حاجه لا بلو فاسيلمون كونسومابل ديزون. En même temps, je pense que c'est diversifié. الانتاجات راهي متنوعه. وي وي اي جوستومون كان نقول كاين تالمون تنوع و بون يا لا كونتيتي وكاين لا كاليتي بيان سور. لا كاين لا كاليتي انا حنقول اني نهضر لا كونتيتي اللي با توجور رونديفو لا كاليتي. لا اللي با توجور كاينه. وبما انه تعددت الانتاجات لي جون ils sont perdus mais je trouve qu'il y en a pour tous les goûts aussi. مي وشنو اللي يعبر على الاراء تاعو شكون لي جون اللي يستعملوا مواقع التواصل وبالتالي ماشي كامل الناس اللي تستعمل مواقع التواصل سواء في الولايات الاخرى وما في الشر وبارابور اوزاج سي با تو الموند كي يوتيليز جوستومون. اسكو دوك ولا اسكو ولات مواقع التواصل الاجتماعي دوكا معيار اعجاب ولا معيار نجاح ليكم نتوما فوزيت دو 3 جينيراسيون ديفيرونت كيما انا يقول لك ما تحصلنيش ما تحسن انا لكن نفوت نجاوب ونكون نتحمل مسؤوليه كلامي ولا نقول لك ربما كاين امور ما نعرفهمش انا. Je sais qu'ailleurs, ils donnent beaucoup d'importance aux réseaux sociaux et ils créent des plateformes aujourd'hui qui ont dépassé même leur espérance. Les gens qui les ont inventées. يعني ولا يستعملوها ربما باش يقيسوا بها اشياء مثلا بالنسبه للممثلين باش يعرفوا لاكوت تاعهم يعني وين راهم لاحقين ولا enfin les artistes en général ولا مشهوره. mais je pense pas que لازم نقدر نقولوا معايير لانه مثلا اليوم انايا صح سي امبورطون سا دون اون ايدي على مثلا الفنان الفلاني ولا المنتوج الفلاني هاو بالنسبه عدد المشاهدات تاعو اوكي سا ريست اون ريفيرونس مادام كامل راهم اكسبوزي سور لي ميم بلاتفورم اي سور لي ميم ريزو وشوفوا النسب تاعهم. ولكن كي تعطيني انا فات دو ماتراكاج دو برودكسيون ما عنديش الوقت. انا اليوم ما عنديش الوقت راني نشوف un truc ou deux تاع الفطور من بعد je suis obligée d'aller sur YouTube باش نقدر نشوف. وهكذاك هما المعيار لانه لو كان نكون في الدار ونزابي ما على بالكش راني نشوف. وي وي دونك سي فيها وعليها. نورا مزيراني بون كيما عندها الحق نوال واش هضرت وي كل واحد حر وي كوم يلا ديري خلاص. انا شوي با ترو هذوما لي ريزو سوسيو وي ما نقدرش نقول عليهم معيار صح معيار على خدمه جازت وباسكو عندها نسبه مشاهده ولا نسبه. انا الحاجه اللي صح كيما راني نهدر وافهم من كلامي وعلى بالي واش راني نهدر. كاين حاجه اللي تغيض فريمون كي يجيبوا لك في برودكسيون انسان يقول لك عنده نسبه مشاهده ونسبه ويجي يحطوا يدير ان رول برينسيبال. بعد واش تشوف بعد كي تبدا تشوف انت في هذاك المسلسل ولا سيت كوم ما تصيب والو لو فروا معدي. وين هي نسبه المشاهده
ليكم في وسط خرج لبرا اسمع شوف الناس واش راهي تهضر. ان سونداج بكري كان يدار كيما هكا، كانت الناس يخرجوا في كاميرا وميكرو ويبداو يهضروا ويسقسيو الناس، ثم ما عندك حتى واحد يكذب عليك. بكري كانوا معيارين، كاين الصحافه الثقافيه واعجاب الجمهور. يعني الجمهور اسكو صفق ولا ما صفقش مع الاخر. وي، وهذا هو الصح. هذا هو الملموس. هذا هو حاجه ملموسه، هذه اللي تامن بها. مي حاجه اللي في الخيال انا ما نقدرش. انا قادر نقول لك الناس راهم يشروا اخرين يشروا في لي باج باش يعمروا ورانا وصلنا لنسبه مشاهده ووصلت نسبه النجاح طون انا ما وكي نشوف انا هذيك لو برودوي نحير نقول وين راهي نسبه النجاح. يعني راني كاين اسماء كبيره مثلا خلينا نقعدوا غير ما بيناتنا بور نو با سيتي دوطخ نو. راكم في الدومين دوبي تري لونطون، ما على باليش مثلا من السوكسي دو ناس من السيتي خدمتي ما خدمتيش كيما استحقيتي. بون شحال خدمتي؟ شوفي من الناس من السيتي كانت ديجا ما كانتش عندنا هذه التواصل. كانوا يجيبوا الممثل. شوفي كاينه حاجه انا نقولها، يقولوا ان كاستينغ ان بون كاستينغ يدير لك ان بون برودوي. انا نقول لهم لا، ان بون كاستينغ اوكي، بصح لازم لك لو بون كوميديان في اسا بلاس، الرجل المناسب في المكان المناسب. احنا هذه هي اللي ما عندناش. يقول كاسي قادر تجيب ممثلين معروفين، واش راح نقول لك صح العود كاع تجيبهم كامل تلمهم، كي ما تحطش الممثل هذاك في المكان تاعو المناسب والله ما يخرج لك لو برودوي. جوستومون انا عجبتني لا كيسيون تاع ايمان. يعني تجي فتره الناس الناجحه والناس المحترفه وحتى ناجحه يجي فتره وين ما تخدمش. لا جينيراسيون باش نقول الكلام تاع قبيل، لا جينيراسيون ما تعرفهمش. وهاد لا génération c'est les mêmes personnes qui utilisent les réseaux sociaux. C'est vrai. Donc s'ils vont pas s'intéresser à Nora ou la Hassan ou la فلان ولا فلتان، comment expliquer وتقول هذاك العمل ماشي ناجح ولا الممثل ماشي ناجح؟ باسكو سي جون لا كي utilisent les plateformes ما راحوش شافوهم. لا ما يقدرش يكون معيار صح نقيسوا به نجاح عمل او عمل فنان او عمل تلفزيوني بالعموم. سي حسن ما سمعناش كاع في الموضوع هذا. C'est bien, j'aime bien écouter, analyser aussi. C'est bien le débat هذا. بصح نقول لكم حاجه، هاد les réseaux sociaux pour moi c'est un danger quelque part. Un danger peut فكرة تكون profonde pour une politique culturelle ولا une politique économique ولا profonde قادرين يمدوا de très faux résultats. Par rapport aux produits, moi je vous dis que il n'y a pas mieux que le peuple, l'Algérie profonde, et ça c'est très important. Il faut aller vers l'Algérie profonde, il faut voir les gens, parce que nous de temps en temps, on passe avant, on passait prendre les petits villages, الناس طيح علينا ساكن ما عندهمش الانستغرام، ما عندهم صح يعرفوا خاطر انا بيا راشدي موا ونيتي فيستيفال وجده، بعد كنا مروحين قالت لي نروحوا نشريو شويه دي تريك، رحنا باش نقضيو المرشي تما طاحوا علينا الناس شوي طومبيد، وقعدت نقول لها علاش مشبهونا مرا مشبهونا بيا طاحوا علينا اللي قادوا وجده. مي قلت لهم كيفاش اسكو سي بار لا قال لك on capte la télévision algérienne. تبعوا بزاف. Ça c'est important. Bien sûr. Ça c'est très important. Je suis pas contre la technologie, l'évolution. اليوم اللي الواحد يقدر يستعمله. صح كاين دي تريك وين بس الوتي هذا اللي تري امبورطون. مي في لي سونداج il faut faire attention. لازم يعني نعطيو لكل حاجه حقها في سي بوين بوزيتيف. ما نغلطوش الناس اللي راهم جايين يدخلوا في الدومين وما نجرحوش الناس اللي في الدومين. كاين ثاني بالك كيما قلت لها من قبيل السيده نورا، كاين ثاني بالك صحافه ثقافيه اللي ما راهيش تكزيستي كيما كانت تكزيستي بكري. كانت يا با دي كريتيك دار ما كاينش
ما كانش عندنا واحد افيك تو مي ريسبي باسكو صحابي على هذه نقول له ما كانش عندنا واحد زوج قطط هكاك اللي في الساحه وسمو لي كي فريمون لا كريتيك سمو مي سينون مالغري كو ليسماس خرج الدفعات يعني لبس بها من نقاط بصح ما لقاوش وين يروحوا من بعد، ما لقاوش وين يروحوا، والعقليه تاعنا شويه صعيبه تاع اللي ماكش مع الراي تاعي دونك راك ضدي. العقليه دي صعيبه بزاف سي تقتل النقد. مي بيان سور سا يا با هذيك لا سي فولي لا ديموكراسي دون لا سي فولي لا ليبرتي دون لا كريتيك. Liberté de la critique, discuter. Moi, j'ai des réalisateurs que je nommerai jamais. C'est malheureux parce que j'ai donné mon avis dans une émission que j'ai dit que c'est une émission qui vraiment c'est dommage. Avec ça, je casse le réalisateur ou je casse etc. Mais l'émission c'est dommage. Eh ben écoutez, ça fait 5 ans que je suis téléphone à bon, quoique ça me faisait une chose, mais c'est malheureux parce que علاش توصلوا للدرجه هذه. خلينا نقولوا ce qu'on pense, ce que je pense de produit. ما عندناش هذاك الحقد هذاك باش نطيح واحد ما واحد اسمه يدير في ان بون ترافاي كون لو في او نو. سي لا كولتور قبل كل سي خليهم نشجعوه خليهم يشجعوه. صح. مي مازلنا ما وصلناش درجه. فوالا دونك ان شاء الله لازم نعاودوا نوليو ليدي بلي ان كل واحد يحط يعني ان برودوي دوفون البوبليك لازم يقبل باللي يفا يافوار من عند لي جون تاع الدومين ولا من عند الجمهور راح يكون دي كريتيك نيجاتيف ولازم او كونترير يخدم بهم وان شاء الله يافونسي بهم. دونك حنايا عندنا فاصل صغير ونعاودوا نوليو خاطر الحوار بزاف شباب وماناش حنخليكم تروحوا هكذا. علي 6 دقائق رانا في رمضان العشيه. الضيوف تاعنا بداو يتقلقوا قال لك كيفاش انتم قلتوا لنا شدونا حتى ل6 بديتوا ما بدا القلق على الفطور راهي بدات الحاله تقلقهم شويه. دانيا كان عندك سؤال جسم قبل وقيل السي حسن جا غير بدا وحبيت نقول برك السي حسن الله يبارك يعني هضر كلام موزون على النقد ما لازمش يكون لاعتبارات شخصيه، لازم يكون النقد حيادي. الله يبارك. جوستومون حبينا نحكيو على مسلسل 7 حجرات. انا ما نحكيش عليه بزاف، نخليكم نتوما تحكيوا عليه باسكو كنتوا الله يبارك كيف انت ومدام نورا في هذا العمل. يعني احكي لي نورا، اول مره ديري معها عمل كيف؟ لا كنا خدمنا العام اللي فات، خدمنا مع بعضنا تاع ما نسكنش مع يمك خدمنا ناس من حسيتي مع حكيم دكار كنا خدمنا هيك. والمره هذه ثاني في 7 حجرات انا كان عندي دور مع سالي اختي ونلعبوا خواتات. ما نتلاقاوش احنا ما تلاقيناش في التورناج، هو وحده واحنا وحدنا. داكور. انا خدمت بوكو بلوس مع بشرى عقبي جو سالو حلو جو سالو تاع الصح. فريمون ça a été un plaisir de travailler avec. C'est une vraie professionnelle ou même quand on est en face d'une professionnelle qui m'a aidé, on s'éclate. صح. Et voilà, donc bon, مع نورا ما تلاقيناش. Mais sinon, moi je trouve que peut-être c'est un bon produit parce que حنا قبل ما on s'engage, que ce soit Nora, que ce soit moi, on lit le produit ça, on lit le scénario ça. Oui, scénario on influe ça bien comme il faut. Et puis donc aussi, mais elle a fait un autre travail qui a les غطى les autres حوال الناس. elle a fait un rôle extraordinaire. C'est pas parce que c'est ma femme, mais c'est داتها لك هذا العام. يا ودي مش غداتها لي خلاص عاد ما يشوفوش. هذا العام عامها الله يبارك فيك الكوميديا والدراما. وي انا دابيتود نخدم ديما كوميديا. الناس ولفوني على هذا مين داك ندير حاجه دراما في مسلسل ولا حاجه، مي بوكو بلوس لا كوميدي اللي ندير. المره هذه اللي خدمت فيها دراما وحبيت اني باش ما نريحش الكوتي تاعي باسكو احنا اوني الممثل لازم يخدم كوميديا ودراما. صح. ماشي يطيح على جانب واحد. التنوع مليح
باش يبان في لي دو كوتي. والحمد لله يا ربي يعني ثمار هذه الخدمه تاع احوال الناس مدتها. الله يبارك. وش راني نشوف برا وش راني نشوف اصداء ايجابيه. مام انا يعني راضيه على وش درت. الحمد لله. الحمد لله يا ربي. كنت خدمت تاني في 7 حجرات دور انا وساليه تناسي. هو مسلسل ماهوش كوميدي مي بين وبين. الدور تاعنا كان خفيف ظريف. نحيي السيناريست اللي ثنا اعطانا هذه ربح سليماني باسكو هو من سوق هراس. كان اعطانا هذا الدور على باله هو وعلاه من سوق هراس. كي كتبوا قال لي كنت نشوف فيكم انتم بينزوش ديروه. صافي بليزير. صافي بليزير. درت انا مع ألف بنه وبنه مع كريم خديم. وي ألف بنه وبنه مع حميد عاشوري ومع أمينة كركود. يعني خدمة كالعادة حاجة خفيفة ظريفة. نرجع ونقول أحوال الناس هي اللي فريمون قصتني بزاف. جوستومون احنا واش نشوفوا لي كومونتير انه نورا بنزراري اشاك فوا تحضر في كشغل ولا دير كشغل الناس تكون يعني نقدروا نقولوا راضيين عليها يحبوك. ربما لما نراجع هذا الشيء وخصوصا انه نشوفوك الله يبارك تحافظي على اللهجه تاعك. والله ايه كاين اللي يطلب يقول لك كيما في لا كازا ديال كمال كي لعبت كان محمد شرشال اللي نحييه قال لي نحبك تخدمي باللهجه تاعك تاع سوق هراس. كان اللي يكزيج يقول لك احكمي اللهجه تاعك. انا مدبيه باسكو كاين تنوع. علاه نهضروا وهراني ولا وهراني ما يهضرش تزيري ولا تزيري ما يهضر لو كونترير. صافي بليزير هكذا كل واحد يجيب لهجته باش تبان هذه تنوع يعني تنوع في اللهجات. صح. انا كنت خدمت في بصح في احوال الناس شديتها نورمال باش ما نبان لا من صغارس باسكو ولدي الجيروا وبنتي الجيروازيتو اني بعدت شويه اللهجه تاعي. يعني لازم تكون كمان كريديبل في الغول هذاك. وي الله يبارك. جوستومون انا اشاك فوا هاد لا كيسيون بوزيها لي زانفيتي تاعي ولا لي زارتيست اللي نتلاقى بهم نقول لهم انه يقولوا انه الممثل الناجح هو اللي ما يخليش التكست ترونكيل. هل سي حسن بن زراري الله يبارك القامة الفنية هل أنت تعتمد على التقيد بالنص ولا تعمل على الامبروفيزاسيون يعني الارتجال في الأدوار تاعك؟ لا ça dépend de quel produit, ça dépend. Si c'est un sitcom très léger, c'est vrai que on peut pas aller vers le dialogue d'un scénario. On va être emprisonné, impossible. غدوة تقول لي ناس من حسيتي ولا عصابة وطار عندي دو ريبليك نهضرهم هذوك نو on peut pas. Mais sinon il y a d'autres produits, surtout la dramaturgie, les produits dramatiques. Là on n'a pas, je pense qu'on n'a pas le droit d'aller vers l'improvisation. Là, il faut suivre le texte. C'est très très important. Moi personnellement j'adore quand je passe les situations comiques, les trucs que j'ai fait beaucoup, je fasse un rôle dramatique. Oui. Je suis heureux comme un poisson dans l'eau. J'adore ça. J'adore parce que ça me change. On m'a proposé le rôle d'un vampire. Dracula beaucoup plus. Je ne savais pas comment faire, mais j'ai voulu faire une expérience. C'est pas comique, c'est dramatique. C'est alors قلت والله je vais l'essayer. J'ai essayé, j'ai fait 2 jours de tournage. درك ولاد صغار مساكن يقول لك يا مصاص الدم يا مصاص. صح. Ça fait plaisir. Alors il y a beaucoup de choses comme aussi sur Canal+, j'ai fait un rôle d'un général algérien sur une série qui s'appelle Le Bureau des légendes. C'est vraiment dramatique aussi. Là il fallait que je pleure aussi. Alors j'ai aimé parce que j'aimais pour montrer un peu la capacité d'un comédien algérien qui a joué sur et j'ai aimé aussi le rôle. C'est dramatique. Mais par contre عيط لي الخضر بوخش رحت خدمت معاه. On a fait un rôle comique mais alors là on est sorti de c'était vraiment burlesque. Et voilà.
مي انا كنت حايب نبوز لكم اون كيسيون بيسك هضرنا على الرول تاع دراكولا، هضرنا على ناس ملاح سيتي، وزيتي تو لي 3 في ناس ملاح سيتي، اي نشوفوا بلي انت كنت ثانيك ضيف شرف في جمعيه فاميلي اذا راني شافي مليح. وي فوالا دراكولا. Voilà, c'était ça, c'était Dracula, c'était جمعية فاميلي effectivement. Donc نعاودوا نهضروا على المخرج جعفر قاسم هذا العام اللي في les 3 premiers épisodes même pas تاع 10 ل 10 il a reçu une vague de critiques من عند que ce soit من عند الجمهور ولا من عند les gens du domaine. واش صرا وشنو رايكم في هذا 10 تاع هذا العام يعني؟ شكون يبدا؟ كل واحد يشوف. انا بون جو في دوني اون ريبونس. بون بصراحه بيان سور حنقول بصراحه ديجا بارابور سكو جو دير. لي ديرنيير اني كنت نخدم ولا مشغوله ولا سافرت، دونك مالوغوزمون ما تبعتوش من الاول من الديبي لا فان 10 ل 10 داكور. Mais j'ai vu quelques épisodes parce que ça a fait la série a fait parler d'elle. Et donc j'ai regardé, et c'était agréable. Bien sûr, Saleh, c'est Saleh. Oui. D'accord, c'est un grand comédien. Neskam li habbo, c'est une icône. Kam nes habbo. Et je pense que c'est le débat aujourd'hui. C'est Hakim Zelloum. versus Saleh. Donc je pense qu'à un moment il faut appeler au calme. Yanes, calmez شوية. تهدنوا شوية. حكيم زلوم تاني c'est un comédien, c'est un très très bon comédien. السيد متكون ويعني عنده مستوى. دونك بالعقل كما قلت ابان بانت ان ايبيزود الناس تحت عليه. effectivement انا هذا العام تبعت 10. je me suis dit bon هذا العام نتبعه. Et franchement, bon, je savais que c'était un risque. أي واحد il remplace quelqu'un d'autre et surtout un comédien ou في دور اللي يكون نجاح وين سيري اللي تكون نجحت, c'est un gros risque. Donc je pense مسكين من الديبي ديجا كان موجد روحو باللي الناس حطيح عليه باسكو ديجا ما عرفتش كيفاش قبل شابو باسكو فرانشمون على بالو بلي الناس elle va pas arrêter de le comparer à صويلح. Et en même temps, ما نقدرش نلوموا الناس, mais il faut dire بلي ما نقدرش نلوموهم باسكو خلاص في راسهم في عينهم سي عاشوا ليماج, يا اون ايماج صعيب عليك باش تبدلها ولا باش تفاسيها. Mais il faut pas s'acharner sur les gens ou sur le produit juste parce que voilà. Justement, je trouve que bien au contraire, surtout qu'il il a imité Saleh ou là, mais c'est le rôle. بالعكس عنده لو تقمص دورين في دور انه يتقمص دور وين يكون كيما صالح. Mais il fallait prendre la gestuelle, il fallait prendre des accents. C'est lourd وماشي اي واحد يقدر يتمكن من هذا الاداء. وبالعكس انا من نقولوا برافو عليك حكيم باسكو جو بونس كو il a accepté un challenge qui était très très difficile et chapeau parce que pour moi il a réussi. Justement هذه ما صارش غير في الجزائر, صارت ثاني في باب الحاره. Game of Thrones, Spartacus et plein de séries très très connues où ils ont dû changer les comédiens. Les comédiens ou ما كاش une série où يتقبلوا le changement. C'est normal, c'est rare, mais après c'est une question d'habitude. Et il faut genre essayer de dissocier هذيك l'image تاع عاشور صالح. حنا جوستومون اللي خدموا كاع في هذا رمضان نقولوا لهم يعطيكم الصحه باسكو عياو وخدموا. وي عياو سيتي با فاسيل, كانت مازالت الكورونا صح. باش ان تورناج الناس تشوف فيه 20 دقيقه باينه, تقول هذه هي الخدمه تاع 20 دقيقه, بس 20 دقيقه هذيك راهي قداش من يوم بالك سيكونس وحده ب 3 سوايع ولا 4 سوايع وخدمه ليل نهار شتاء سخانه. الناس باردون الناس تعيا لي كوميديا يعيا ولي تكنيسيا يعيا. الفو فواغ تاعنا لو كوتي هذا لي موان تاعنا وي يعطيك الصحه سي با فاسيل. حكيم زلوم ثاني انا نحييه منا يعطيه الصحه, يعني انه قبل لو غول لعب 10 ل 10 ومام طون صالح وقروت يعطيه الصحه, يعني شابوبا يعطيه الصحه. جوستومون قبل ما نختموا يعني ونحيوا صالح ثانيه كمان تحينا وي جوستومون احنا ايمان نوال من التمثيل حنشوفوك ولا شفناك في التنشيط هذه المره. احكي لنا على هذه التجربه.
ولا غير je m'y attendais pas بكل صراحة. bon même si à chaque fois الناس تقول لي بعد تجربتي في تنشيط في قناة نسمة في 2010 2011 الناس والفت ماذا بيها نقدم برنامج وانا لكن نحب انا اخترت حاجة يعني ما قرايتي حبستها وما خدمت حتى حاجة واحدة أخرى. فضلت أني نكرس حياتي ووقتي لا باسيون اللي تحبيها صح على سويت مون ميتي. دونك ما نحبش نزربع روحي بزاف ميم سي جو سوي بوليفالونت ونحب لي نوفيل اكسبيريونس نحب نجرب اشياء اخرى. بون عيطوا لي ما نكذبش عليك كي عيطوا لي قلت لهم نو جو بونس با بوفوار لو فير. اولا لانه حصه اجتماعيه ما كنتش نشوف روحي فيها والمواضيع يعني اللي يتكلموا عليها صعيبه بزاف صعيبه بزاف باش الانسان يقدر يتحكم في روحه ويسمعها ويتو. بون قنعوني وخاصه لو رومبلاسمون parce que j'ai remplacé des collègues qui sont plus du métier إعلاميين ومنشطين. donc du coup non هشام بوقفة اللي متخرج من مدرسة الإعلام. je suis pas animatrice ما نقول ربما كاين ناس يشوفوني يقولوا لي tu te débrouilles. mais كانت عندك expérience je peux pas me prétendre être animatrice être comédienne. نخاف من هذه المسؤولية وما نحبش نقول أنا tout simplement. donc il y avait Hijam Bougufa, il y avait Shawqi Esmati, il y avait... Donc, il y a eu quand même 4 personnes avant moi. J'ai dit, le remplacement, je ne peux pas, sauf si vous avez changé le décor. On va essayer de changer le concept, changer le titre. بدلوا العنوان لهنا نقدروا نهضروا بالك نقدر نقبل ناخذ التجربه لاني كنت خفت اوسي اني خفت سي نورمال خفت من هذه المسؤوليه تاع التنشيط في هذا النوع من البرامج وخفت من اني نجي في مكان ولكن بعد ما فهموني وكيفاش ما من سنين يعني هي اصلا كانت حابه تروح لحاجه واحده اخرى وتفهمنا دونك وي سي اون اكسبيريونس ان شاء الله تكون عجبتنا. حنايا شوفوا ضيوفنا رانا بزاف فرحانين وماذا بينا لو كان ما تروحوش علينا مي دوماج لازم نروحوا دوماج. حصه اليوم كانت خفيفه ظريفه. ما تشوفيش الساعه ايمان باسكو مسمعوا انت مقلقه مانيش حابه هي كانت معروضه دوك يزافوا عليها على جالنا مانيش حابه ندير كيما الناس اللي ولاو دوكا فرانشمون يفو لو دير يفو لو رابلي راهم يسوقوا بطريقه جنونيه صح. مانيش حابه دوك الحق نتقلق باسكو اني معروضه ناكل ونروح فرانشمون لي جون يدواف كيما صبرتوا على نهار نتوما صايمين صبروا ثاني 4 ساعات زياده ولا حتى نص ساعه زياده ما تهلكوا نفسكم ما تغامروا بحياتكم ولا بحياه الناس. حنايا اون جينيرال كي يكونوا عندنا ضيوف هنايا في رمضان العشيه توجور نكملوا بحاجه نعطيو لهم 1 مينوت شاكا يحكيوا لنا على لو برودوي اللي راهم فيه هذا العام. يعني عندك 1 مينوت 60 لا 60 سكوند باش تقنعي الناس اللي مازال ما شافوش في 90 هذا العام باغ اكزومبل يشوفوا في 90. شحال صعيبة. لا bon non écoutez vous êtes libre de regarder ce que vous voulez d'accord. شوفوا واش تحبوا. non je pense que في التسعين encore une fois c'est un truc enfin ربما اللي ما يعرفونيش في الفكاهة راحين يكتشفوني دونك نقول لهم اليزي ميم سي الدور يعني ماهوش فريمون كومبوزي ومانيش فكاهية ولكن اليزي c'est assez drôle quelque chose qu'on a fait avec beaucoup d'amour et ان شاء الله نكونوا متوافقين فيه. Darmani, j'encourage beaucoup ce projet j'encourage من خلاله Najib El Amraoui qui est un jeune talentueux. Il est connu dans les productions pour être un ingénieur de son. دار son court métrage اللي نجح وتحصل على des prix des festivals au niveau international et national. Donc on dit oui aussi pour l'encourager. Regardez ce concept qui est très intéressant, qui pourrait intéresser les grands, les enfants et tout le monde. Et puis voilà, regardez toutes les productions. De toute façon, vous avez YouTube et voilà. Allez. Hassan Zirani, Sabah Hajarat. Oui, Sabah Hajarat. Moi, je suis très content. Très content sur le plan production. Hein. Pour une fois, une production d'un producteur privé, j'ai vu tout ce qui est professionnel, même à l'étranger, quand on a tourné à l'étranger. C'est ça le producteur. Je lui tire chapeau et je lui dis que c'est comme ça qu'on travaille, qu'on encourage les comédiens, les techniciens. Il y a tout. L'heure, c'est l'heure, le plan, c'est le plan, la séquence, c'est à telle heure, c'est à telle heure. Alors, n'en parlons pas des autres trucs. Oui. Alors, j'étais vraiment
très très content de travailler avec eux. Voilà, et je vous dis, bon, essayez de voir tout qui m'a gardé quand même. C'est important. N'importe quand, et puis ça vous انا وحده راني حابه نشوف كلش. ليه ما نقدروش Juste un point قبل ما تسمحي لي نورا. سمح Justement parce qu'on n'a pas le temps de regarder et même sur YouTube ما عندكش الوقت باش تشوف كامل المشاهد. Et puis je pense qu'il est temps حان الوقت يا جماعه les annonceurs, les producteurs, les directeurs de télé, il est temps de changer de réflexion et de politique par rapport à la production audiovisuelle. خلاص الناس هيا ما تحاكاش كما كنا نقولوا ما يقدروش يشوفوا كلش. Beaucoup de publicité, franchement le prime time ce n'est plus ce qu'il était il y a quelques années. نحب نفطر ونشوف عندنا باينه حديث قرآن أذان الأغنية الشعبية et directement quelque chose pour nous détendre. Aujourd'hui, non. Et tout de suite après, on a que des pubs. C'est des pubs. C'est bon, Madabina, vraiment, Madabina, des productions audiovisuelles, ينتشروا على طول السنة. Voilà. Et que les productions qu'on n'a pas vues هاد العام, je pense que finalement, il y a qu'un seul produit اللي ما بانش ولازم يبان. Maïna, encore une fois, c'est des jeunes et tout, les باعوا باش قدروا ينتجوه. باعوا أشياء تخصهم pour pouvoir le produire. Donc, ne tuez pas ces gens-là. هما صح يمدوا من كلش من وقتهم من avec passion et tout, ne les tuez pas. Voilà, سمحي لي نورا بنزراري كلمة أخيرة على أحوال الناس. أحوال الناس إن شاء الله غدوة الحلقة الأخرى. أنا صايمت. الله يرحمها شخصيتك إن شاء الله. يعني une belle expérience اللي ونحيي فيها كل اللي خدم تكنيسيان كوميديان برودكتور سورتو المخرج امين بومدين نقول له يعطيك الصحه. انا كنت نعرفك ككوميديان وخدمت معاه كوميديان. نهار اللي شفتو في الاخراج مخرج ما نقولكش ان فيتور رياليزاتور نو إلي صاي راهو رياليزاتور بمعنى الكلمه. انسان متواضع، انسان يحب خدمته ويحب الفنان، يحب الفن في حد ذاته. ويعني هذا يكفي والحمد لله. الخدمة اللي خدمناها كانت شوية في ظروف شوية صعيبة، البرد ما نشكيوش، بصح كل من ساهم في هذا العمل أنا نحييه من هنا ونقولهم كامل ليكيب يعطيكم الصحة. هذا ستان بلوس ليا وزاد فيا والحمد لله. 7 حجرات تاني اون برودكسيون ما شاء الله. يعني ناسها باللي كوميديان كاين جدد كاين شويه القدم. هادو مجدود اللي جاو تانا حاطين رجليهم في الارض يسمعوا ويخدموا. ان شاء الله العمل هذا ينجح والناس تتفرجوا. شوفوا قاعدين يتفرجوا فيه دوكا. انا تغيرت لا سيكونس تاعك مع سالي جافي ادوري مازال ما تبعتوش. مازالت شويه كاينه حكايات وألف بنا وبنا تاني هاي تجوز ولا كازا ديال كمال. فوالا دونك احنا نقولوا بلي يعني كاع واش رانا نشوفوا في الشاشه الجزائريه هذا العام. يعني شاك بروغرام ميريت سا شانس يودي يشوفوا او موان ان ايبيزود. فيت فو ان افي كاين ناس بزاف اللي راهم يعياو دي زور في كل هاد لي تورناج. يعني كل حاجه الميريت شويه من وقتكم خليوها. شوفوا عجبتكم ما عجبتكمش معليش يا سيدي. دونك انتو يعطيكم الصحه اللي كنتوا معنا. حسن بنزراري اللي راك كنت معنا اليوم، نورا بنزراري، ايمان نويل. سيتي فوالا ان ديبا كان هايل بزاف. مازال الحاله كيسير افيك بلي شويه نفطروا معكم. ليكسبريسيون تاع الصحسي فوزيي دو لو كار هذا واش دار لك دوكا. ان توكا كان حوار شباب بزاف. يعني صح لو كان غير في بالنا نقعدوا معكم حتى السبعه حتى الفطور مي مالوغوزمون كاين دي مومون. دونك فوالا ميرسي بوكو. نقول لكم ميرسي مدام نورا مسيو زراري ايمانويل. بعد تعطيني السر اللي قلت لك عليه من قبل. ما عندي حتى سر والله شكرا. يعطيكم الصحه انتم ثاني. ميرسي بوكو بور لانفيتاسيون. يسلمك. ميرسي بوكو.